بسم الله الرحمن الرحيم. الحمد لله وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله الطيبين الطاهرين. قصيدة شعرية عزاء برحيل الفقيد الأستاذ العزيز أحمد ناجي قائد الخليجي، مديرية السبرة، قرية أحوال قيس، الشاعر عبد القادر البناء. أبو شكيب قال بحر الهاجسي هادر، وأنا خبيره وأنا الغواص في بحره، بدأت والبدء بسم الله في الصادر، وازكى صلاتي على المختار والعترة، عساني حبشي وفيها الشر مطاير، وعسى يجي الخير في الأمر الذي نكره، شاء السوق من دمنة السياني الطاير، بزكى سلامي إلى أحوال قيس في الصبرة، سلام وافي بصدق التعزية زاخر، ونحل وفد التعازي قلت يا خبرة، الفاتحة قبل ما يتكلم الشاعر لروح أغلى وعز الناس في قبره. الفاتحة قبل ما يتكلم الشاعر لا روح أغلى وعز الناس في قبره، ونسأل الله سؤل الواثق الحاضر أن يرحمه رحمة الأبرار ويسره، ويا غفور وه يا غفار يا غافر، اغفر ذنوبه وضاعف أجره وبره، وبس ما عفوك وجودك والكرم وافر، تكرم نزوله ومكن ضيفك النظرة نظره لوجهك، توسع قبره العاطر مد البصر، وأن يرى في جنته قصره، تحفه أملاك رضوانك وهو طاير، يستقبلنه بنات الحور مسترة، في جنة الخلد في فردوسها الفاخر مع نبيك ونعم الجار والحضرة. يا حرق روحي وحرقة جفني الساهر، يا حزن قلبي ويا غلبه ويا قهره، على أخي الغالي أحمد ناجي الباهر، رفيق دربي زميل العلم والعشرة، المتقي الصادق المصدوق والثاير، والوافي الشهم له شانه وله قدره، أمين مخلص وصاحب جد ومثابر، والروح متوقده والنفسية حرة، محبوب والكل واثق به ومتفاخر، نال احترام الجميع والصيت والشهرة، وخفته خلته مثل النسيم عابر، وخدمته للجميع كم خففت حسرة، وله مواقف عظيمة ينجد العاثر، يفزع مع اللي دعا في ساعة العسرة، والتربوية المربي والأب الماهر، ذي خرج الجال بالهمة وبالخبرة، قد بان والله حب الله له غامر، لنا نحبه وحب الناس هو سره، بالقرب أدناه ربي والعمر باكر، والله إذا حب عبده قرب الفترة. واليوم جينا وفي يوم العزل العاشر، نشارك أحزان تكوي ناس على الجمرة، ونعزي كل القبائل دمعنا ماطر، ونخص آل الخليدي خيرة الأسرة. الله يرحم فقيد الأمة الطاهر، ويحسن عزاكم يضاعف للجمع أجره، نعزي أبناء أهل لي ذكرهم عاطر، من عطر أبوهم وزوجه طاهره دره، وأخوه وعمه وخاله والذي حاضر، ونعزي جاره زميله صاحبه صهره، نعزي حتى الطريق ذي كان بها ساير، نعزي الأحجار والوديان والخضرة، نعزي أحوال قيس الدار والداير، والسبرة اللي تشم العطر من عطره، نعزي إب الوفا وشعب اليمن سائر، سماه ورضه ومن صحراه لا بحره. ما مات أحمد لأنه الكل له فاكر، ما مات أحمد لأن الكل له فاكر، ما مات لأنه تخلد بيننا ذكره، أقسم برب الورى لو كنت أنا آمر، مرة على الموت إي حتى ولو مرة، لا خلد ابن الخليدي دهر متواتر، ما يشيب راسه ولا يقسى عليه دهره، لكنما الحكم حكم الخالق القادر، الله وحده وله حكمه وله أمره، حكم القضاء والقدر لا قد نزل كاسر، ما حد يرده ولا يقدر على كسره، وحيث حان الأجل سيف الأجل باتر، يضرب ما يخطف الذي انتهى عمره، مكتوب يرضى بها المؤمن مع الكافر، وإن يسخط الكافر المؤمن معه شكره، والحمد لله على إيماننا العامر، نرضى القضاء والقدر خيره مع شره، ما نفس تدري بأي الأرض بتغادر، ما نفس تدري بأي الأرض بتغادر، ولا بتدري بما شاء تكسبه بكره، والعالم الله إن الحادث الصاير أرادها الله لا كبره ولا فشره، إحنا وآل الخليدي صف متآزر، وإحنا وآل الخليدي من زمن خبره، وانتو قبايل بن الكابر عن الكابر، من سالف الدهر أهل العز والأثرة، من سالف الدهر أهل العز والأثرة، أهل الإباء والشهامة والوفا النادر، والقبيلة طبعكم والمجد والنصرة، وإحنا بكم نفتخر يا ذخرنا الذاخر، والعهد ذي بيننا في اليسر والعسرة، قدر ابنكم وابننا أحمد لو خطر خاطر، ما يساوي الكون من راسه ولو شعره. وحال ابننا وابنكم حمدي قد العاثر، مرجوم في السجن يشرب كاسها المرة، والأجر في الصبر عند الله للصابر أضعاف بالذات لا عفوها تبع صبره. ما قيمة الصبر إلا والمصاب قاهر، والعفو ما قيمته إلا مع القدرة. والأول الحكم حكم الله، والآخر هو حكمكم يا الخليدي بان يطيع أمره. ومثل ما ارتضيتم بحكم الواحد القادر بان ارتضي حكمكم يا سادة السبرة. لو تطلبوا دم يسقي الوادي الضامر، يمين ما نرتجع لو ما بقت قطرة، يمين ما بان نرتجع لو ما بقت قطرة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله الطيبين الطاهرين. قصيدة شعرية عزاء برحيل الفقيد الأستاذ العزيز أحمد ناجي قائد الخليدي، مديرية السبرة، قرية.